تێکۆشینکردن لە هەمبەر 15 شوباتێ تۆڵەدانە هەرێ مەزنە. Hêzên komploger wê bi têkoşîna bilindkirî re bin bikevin. Azadiya gelê bindest, azadiya çand û huner. Azadiya jin parastina reva. Azadiya Serok Apo mimkün e. 15 Şubatê roja reş e. Kara güne karşı mücadele alanlarında Genciyle, kadınıyla, özgürlük savaşçılarıyla em ê bibin dengê gelên bindest. Em gerîlayên Kurdistan têkoşînê bilind bikin, şoreşê pêk bînin. Bijî Serok Apo, bimre 15 Şubat. Bijî Serok Apo bimre 15 Şubatê. Têkoşîna Serok Apo xwedî derketina jiyanekî bi rûmet e. 15 شباط بالمجادلة سننتصر. ئێوە گوێبیستی ڕادیۆی دەنگی گەل دەبن. سڵاوتان لەبێ، هەواڵەکانتان پێشکەشەکەین. هێلین ئومید ئەندامی کۆمیتەی ناوەندی پەکەکە ڕایگەیاندووە کە بۆ 17 شوبات گربوونەوەیەکی شکۆدار ساز دەکرێت، دەبێت هەمووان بێ وچان تێبکۆشن و دەشڵێ دەبێت کورد لە پێناو ئازادی و دیموکراسی لە پێناو خۆیدا تێکۆشان بەرفراوانتر کات. Endama Komîteya Navendî ya PKK Hêlîn Umîd tevlî bernameya taybet a Medya Haberê bû. Derheqê komploya navnetewî û têkoşîna ji bo azadiya Rêber Apo bi berfirehî nirxandin. Di şexsê şehîdên hûn nikarin roja me tarî bikin, şehîdên şoreşê hemû bi bîr anî. Hêlîn Umîd îşaret bi êrişên domdar ên komplogeran kir û ragihand ku gelê Kurd 25 sal e di her şert û mercî de xwedî li Rêber Apo derketiye û hebûna xwe parastiye. 25 sal in gelê Kurd bi biryardarî li dijî komplogeran têdikoşe. Tevî ku ewqas êrişên qirkirinê jî lê hat kirin, gel li ber xwe da. Li dijî hemû polîtîkayên hêvîşikandinê jî gelê me karibû li ser piyan bimîne. Hêlîn Umîd bal kişand ser hêzên serkêşiya komployê kirine û ev nirxandin kirin. Ev komplo hêj ji roja destpêkê ve êrişeke NATOyê bû. Ji ber wê em jê re dibêjin operasyona mezin a Guladyoyê jî. Hêzên komplo kirin û di heman demê de xwediyê pergala Îmraliyê ne jî. Ev pergala di cewhera xwe de hedefgirtina hebûna Kurdan e. Dixwaze Kurdan qir bike. Hêlîn Umîd têkoşîna li dijî komployê nirxandin û îşaret bi pêngava azadiyê kir. Me bi îdiayeke mezin a parçekirina komployê dest bi sala 2024 an kir. Pêngava cîhanî ya dehê cotmeyê jî armanca xwe ev e. Ji Rêber Apo re azadî û pirsgirêka Kurd re çareserî wê pêk bê. Di sala 2024 an de komplo wê bi têkoşîna hevpar û domdar wê were parçekirin. Hêlîn Umîd di nav hêzên komploger de rewşa dewleta Tirk a dagirker jî nirxandin. Pêngava azadiyê her roja derbas dibe, mezin û berfireh dibe. Ev pêngav û ev têkoşîn hemû hêzên komploger tengav kirine. Lê di nava wan de herî zêde jî dewleta Tirk tengav kiriye. Dewleta Tirk êdî nema dikare pergala Îmraliyê birêve bibe. Derheqê meşa mezin a azadiyê ku li Bakurê Kurdistanê dewam dike jî Hêlîn Umîd ev şîrove kir. Em dikarin bibêjin ku me ji niha ve gihîştiye armanca xwe. Lê lazim e çalakiyên bi vî rengî hîn zêdetir bêne berfirehkirin. Îro roj her kes tevlî vê meşa azadiyê ku Rêber Apo daye destpêkirin dibe. Li Ewropayê jî ciwan û enternasyonalîst jî ji bo azadiyê dimeşin. Li navenda kapîtalîzmê li dijî zîhniyeta komploger meşa wan gelekî girîng e. Endama Komîteya Navendî ya PKK Hêlîn Umîd bal kişand ser girîngiya meşa Kölnê û ev bang kir. Her kesên ku dildarê azadî û demokrasiyê ye divê 17 Sibatê tevlî meş û mîtînga Kölnê bibin. Divê em ji bîr nekin her çalakiya ji bo azadiyê mirovê tevlî çalakiyê bûye azad dike. Ji ber vê jî her kes ji bo xwe, ji bo rûmeta xwe, azadî û welatê xwe divê tevlî meşa Kölnê bibe. Ji niha ve ez hemû beşdaran silav dikim û dixwazim bibêjim ku ji bo 17 Sibatê mîtîngeke bi heybet pêk were, her kes bê naber bixebite. دەستەی بەڕێوبەری. کەژەکە لە بارەی پلانگێڕی پانزەی شوباتەوە ڕاگەیەنراوێکی بڵاو کردوێتەوە و دەڵێت کە بە ڕۆحی سەفەربەری بەشداری لە چالاکی بۆ ئازادی جەستەی ڕێبەر ئۆجەلان کەن. کۆمەڵەی ژنانی کوردستان کەژەکە لە ڕاگەیەنراوێکدا بانگەوازی کردووە کە تێکۆشانی ئازادی ڕەوت و ڕێپێوانێکی ئاسایی نییە، ڕێپێوانی ژیانی ئازاد، دیموکرات و یەکسانە و داواشی کردووە کە بە ڕۆحی سەفەربەری بەشداری لە هەموو چالاکییەکاندا بکەن و کەژەکە دووپاتی کردووەتەوە دەوڵەتانی بەشداریان لە پلانگێڕی نێودەوڵەتی کردووە شەرمەزار دەکەن و دەڵێ کە لەبەردەم گەلاندا و لەبەردەم مێژوو بەردەوام دادگای و سەرکۆنە دەکرێن، بەو تاوانە چەپەڵە یادیان دەکرێتەوە. کەژەکە لە ڕاگەیەنراوەکەیدا بانگەوازی لە تەواوی گەلی کورد و بەتایبەتی ژنان و گەنجان و ڕایگشتی کردووە کە بۆ شکاندنی دیوارەکانی دیلگرتنی ئیمرالی کە واتای قڕکردنی ژن و سروشت و مرۆڤایەتیە دژی پلانگێڕی نێودەوڵەتی بۆ مسۆگەرکردنی ئازادی جەستەی ڕێبەر ئاپۆ ڕۆحی سەفەربەری ڕابگەیەنن. هاوکات حسێن یەڵمەز هاوسەرۆکی ئەنجومەنی کوردستانیانی ئازاد لە بەرلین ڕایگەیاندووە بۆ ڕێپێوانی حەڤدەی شوبات کە لە شاری کۆڵن بەڕێوەدەچێت ئامادەکارێکی تەواو ئامادەکاریەکان تەواو بوون و دەڵێ ئیتر کاتی ئازادی و جەستەی ڕێبەر ئۆجەلانە. حسێن یەڵماز ڕاشیگەیاندووە گەلی کورد لەگەڵ دۆستانی گەل لە کۆڵن بە ڕێپێوان و گربوونەوە نیشان دەدەن کە بەرەو ڕێبەر عەبدوڵا ئۆجەلان کۆدەبنەوە. ببورن کە بە دەوری ڕێبەر عەبدوڵا ئۆجەلان کۆدەبنەوە و ئیتر کاتی ئازادی جەستەی ڕێبەر ئۆجەلانە و باسی لەوە کردووە وەک بەرزترین ئاستی هەڵمەتی ئازادی جەستەی ڕێبەر ئۆجەلان لە کۆڵن ڕێپێوانێکی ناوەندی ساز دەکرێت و بە سەدان هەزار کەس ڕوو دەکەنە کۆڵن. ئەوەشی خستۆتە ڕوو لە بەرلینیش ئامادەکاری بۆ ڕێپێوانەکە تەواو بووە و سەردانی ماڵان و دوکاندار و کۆڕ و کۆمەڵەکانی گەل کراوە تاوەکو پێیان ڕابگەێنن کە ئامادەی خۆیان هەبێ بۆ ڕێپێوانی کۆڵن کە بڕیارە حەفتەی ئەم مانگە بەڕێوە بچێت. سەرلەبەیانی ئەمڕۆ لە شاری سلێمانیش بەمەبەستی شەرمەزارکردنی پلانگێڕی نێودەوڵەتی ڕێبەر عەبدوڵا ئۆجەلان لە چوارچێوەی هەڵمەتی ئازادی بۆ ئۆجەلاندا چارەسەری بۆ پرسی کورد چالاکی مانگرتنی یەک ڕۆژە لە خواردن دەستی پێکرد و حاجی ئازاد بەشداربوویەکی مانگرتنەکە ئیدانەی پلانگێڕی نێودەوڵەتی دەکا و دەڵێ مانگرتنە لە دوای 25 ساڵ لە گەلەکۆمەکەی نێودەوڵەتی دژ بە ڕێبەر ئۆجەلان و بە ئامانجی ئازادی جەستەیی و پشتگیریکردن و بەردەوامیدان بە خەباتی دایکانی ئاشتی و زیندانیانی سیاسی لە باکووری کوردستان بەڕێوە دەچێت. بەشداریمان کردووە لە مانگرتن لە 25 ساڵەی گەلەکۆمەی نێودەوڵەتی لەسەر رێبەر ئۆجالان و ئەو گۆشەگیریەی کە ماوەی نزیکەی سێ ساڵە لەسەر رێبەر ئۆجالان بەڕێوە دەچێت. ئەمڕۆ ئێمەش لە شاری سلێمانی لە گەڵ ئەم هاوڵاتیان و هەڤاڵانی ئێمە بەشدار بووین لە مانگرتن بۆ پشتیوانی و بۆ ئازادی رێبەر ئۆجالان و بۆ پشتیوانی کردنی دایکانی ئاشتی لە باکووری کوردستان کە ماوەیەکی دوور و درێژە بەشدارن لە مانگرتندا و زیندانیانی سیاسی لە ناو زیندانەکانی باکووری کوردستان بەردەوامیان هەیە لە مانگرتن، ئێمەش لێرەوە بۆ پشتیوانی ئەوان و بۆ ئازادی رێبەر ئۆجالان لە مانگرتنداین و دەمانەوێت بە دوژمنان و داگیرکەرانی کوردستان بڵێین کە گۆشەگیرکردنی رێبەر ئۆجالان دەبێتە تێکدانی ئاشتی و سەقامگیری لە ناوچەکەدا و ئازادی رێبەر ئۆجالان دەبێتە ئاشتی و ئازادی و پێکەوەژیانی گەلان لە رۆژهەڵاتی ناوین و دەبێت هەموو رێکخراوە مرۆیی و نێودەوڵەتییەکان پشتیوانی لە ئازادی رێبەر ئۆجالان بکەن کە مرۆڤێک تاوانێکی ئەنجام نەداوە و لە پێناوی داخوازیەکانی گەلەکەماندا تێکۆشانی ئازادی پێشخستووە و بە بیر و ڕامانی گەلی کوردی جارێکی تر هوشیار کردۆتەوە، ئەمەش تاوان نییە، بگرە کارێکی پێشکەوتنخوازی و مرۆڤدۆستییە. لە کەمپی پەنابەرانی شێت ڕۆستەم جودی مەخمور بە پشتیوانیش لە زیندانیانی ئازادی و شەرمەزارکردنی پلانگێڕی نێودەوڵەتی دژ بە ڕێبەر ئۆجەلان مانگرتنی سێ ڕۆژە لە خواردن دەستی پێکردووە. یوسف کاراو سەرۆکی ئەنجوومەنی گەلی کامپەکە بە توندی دانێ و پلانگێڕی نێودەوڵەتی کردو و دەڵێ پانزەی شوبات ڕۆژێکی ڕەش و تاریکە و ڕۆژێکی بەدبەختیە بۆ گەلی کورد کە ئەو پێناسەی دەکات. Pêngava 15 Sibatê 15 Sibatê ji bo netewa Kurd, ji bo gelê Kurd wek rojekê tarî, rojekê reş, rojekê ya bêbextiyê em pênase dikîn û di heqîqeta xwe de pîrengî ye. Dijminên xwînxwar û hêzên hegemon yên faşîst ji bo di Rojhilata Navîn de heta li seranserî cîhanê hespên xwe bibezênin, li pêşiya xwe hinek astengiyên hemdemî yên ku projeyên ji bo mirovahiyê yanî pêş têxin û nehêlin projeyên wan ser bikevin, kesayetiyên wek Rêber Apo di cîhanê de derketin. Ê elbette li pêşiya projeyên wan, pêşiya bernameyên wan asteng bûn. Ji bo vê astengiyê li pêşiya xwe rakin, bi komployekê navdewletî, rûreşî, bêbextane hemberî Rêbertiya me, di kesayetiya Rêbertiya me de hemberî netewa Kurd bêbextî pêşxistin. Ev demekî dirêj e li ser Rêbertiya me tecrîdekê girankirî wek îzolasyonekê ji dervey ehlaqî mirovahiyê çawa komplo pêşxistin, vê carê ji bo navbera û gel û navbera û şoreşa Tevgera Azadî de qutbûn çêbikin, îzolasyon pêşxistin û vê îzolasyonê bi biryarên taybet, bi yasayên taybet ku nimûneyên xwe di cîhanê de neyî danîn holê û îro jî li ser Rêbertiya me pêk tênin. Em wek gelê Kurd dibe pêwîst e em vê îzolasyonê, vê tecrîta girankirî ya ku li dijî ehlaqî mirovahiyê ye em bişkênîn. Pêwîstî pê heye êdî hemû netewa Kurd li kî derê be. جیاواز لە پانزەی شوبات، هەرچەندە هەڕەشە و فشارەکانی دەسەڵات بۆ سەر مامۆستایان زیاتر توندتر دەبێتەوە بۆ شکاندنی بایکۆت و دەستپێکردنەوەی دەوام، بەڵام مامۆستایان دڵنیا دەبنەوە لەوەی کە ئەو فشار و هەڕەشانە نایانترسێنێ و ئەوان باسیان لەوە کردووە پلە بەرزکردنەوەی هێزە چەکدارەکان حەقی خۆیانە، بەڵام لە پاڵ ئەواندا دەبایە مامۆستایان و فەرمانبەرانی دیکەش پلە بەرزکردنەوەیان هەبێت لە کاتێکدا ئەمڕۆش بە هەمان شێوە لە هەڵەبجە و ڕاپەڕینیش کردبوونەوەی مامۆستایان هێشتا هەر بەردەوامە. بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان، با بڵێین حکوومەتی هەرێمی کوردستان کە هیچ پێوەرێکی حکوومەتدارێتی لەدەست نەماوە و بە هەموو شێوەیەک کۆتایان پێ هاتووە، بەڵام لەبەر ئەوەی ئەوان پێویستیان بە هێزی چەکداری هەیە، پێویستیان بە هێزەکانی ناوخۆ هەیە بۆ مانەوەی خۆیان، بۆ پشتیوانی خۆیان و پاڵپشتی لە دەسەڵاتەکەیان، لەو دەسەڵاتە گەندەڵەی کە 30 و ئەوەنە ساڵە لە ئەم وڵاتە حوکمەکەن، هەستان بە بەزکردنەوەی پلەی سەربازیەکان. بەداخەوە مامۆستا تا ئێستا هیچ ئاسۆیەکی ڕوون نییە، هیچ وەعدێکی پێ نەدراوە، لەبەر ئەوە ئێمە بەردەوامە بین هەتاوەکو مافەکانمان بەدەست هێنێ، بە هیچ شێوەیەک واز لە داواکاریەکانمان نایەنین. لەبەر ئەوەی کۆم ئەو دەسەڵاتەی کە ئەم وڵاتە با بەڕێوە پێشتر پێشینەیان دیارە کە لە شاخ بوون، ئەمانە بە پلەی خوێندەواری نەهاتوونەتە سەر حوکم، ئەوانە بە شێوەیەکی ئەکادیمی نەهاتوون، بە شێوەی پەرلەمانی نەهاتوون، بەڵێ پەرلەمان و هەڵبژاردن هەیە، بەڵام لای هەمووان ئاشکرایە کە هەمووی بە تەزویر و بە وڵاتانی ئەملاولا هاتوونەتە سەر حوکم، ئەمانە بە شێوەیەکی دادگەری نەهاتوون، ئەگەر ببێ هەڵبژاردنێکی پاک و نەزیه بکرێت دڵنیاتان ئەکەمەوە کە لە سا حەفتای خەڵک دەنگ بەوان نادات و ئەڕووخاون. لەبەر ئەوەی ئەگە بڵێن بۆ ئەڵێن لەبەر ئەوەی ئەم دەسەڵاتە چەکیەوێ تێڵایەوێ شەقیەوێ خۆیان بە شەق هاتون و شەق پارێزگاریان لێەکە ئەمانە خۆیان لە هیچ دەرچوێکی ئەکادیمەوە نەهاتون هەتا بڵێن ئەمانە لە خەمی پەروەردە و فێرکردن و سێکتەرە مەدەنیەکان ئەمانە لە خەمی سێکتەرە عەسکەریەکانن ئەمانە حەقی خۆیانە بۆیان کراوە بەڵام حەقی شێوەیە بۆ مەدەنیەکان بکرێ بۆچی دەسەڵات ئەوەندە لە خەمی هێزە ئەمنیەکان لەبەرەوەی هێزە ئەمنیەکان دەیان پارێزن هێزە ئەمنیەکان بوونەتە قەڵایەکی بەهێز لە پشتیان بۆ ئەوەی ئەو دەسەڵات و حکومڕانیە جەردە ئاسا دارستان ئاسایان درێژە پێ بدەن ئەگینا ئەبوایە ئەبوایە ئێمەش وەکو ئەوان پلە بەرزکردنەوەمان بۆ بکرایە موچەمان ببوایە بۆیە ئەمانە لە خەمی پەروەردەیانین لە خەمی سێکتەرە پەروەردەیەکەیان نین بۆیە لە خەمی ئەوەیان کە پاڵپشتی خۆیان، هێزی خۆیان، دەسەڵاتی خۆیان بەهێزتر بکەن. وەزارەتی پەروەردەی عێراق بڵاوی کردوەوە ڕۆژی 20 مانگی حەوتی ئەمساڵ سەرجەم خوێندنگەی ئاوارەکان لە هەرێمی کوردستان. دادەخرێت، ئەوەش لە کاتێکدا هەوڵەکانی حکومەتی عێراق بۆ گەڕانەوەی ئاوارەکان بۆ زێدی خۆیان بەردەوامە. وەزارەتی پەروەردەی عێراق لەبارەی داخستنی سەرجەم خوێندنگە ئاوارەکان لە هەرێم لە ڕاگەیەنراوێکدا باسی لەوە کردووە کە 20 مانگی حەوتی ئەمساڵ سەرجەم خوێندنگە ئاوارەکان لە هەرێمی کوردستاندا دادەخرێن و جێگای ئاماژەیە کە لە ماوەی چەند مانگی ڕابردووشدا یەکێک لەو کامپانەی کە هاوڵاتیانی باشوور و ناوەڕاستی عێراقی تێدا بوو لە سنووری شارەدێی عەربەتی سەر بە پارێزگای سلێمانی داخراون و بەشێکی زۆری دانیشتوانەکەشی گەڕاونەتەوە زێدی خۆیان. دانوستانەکانی قاهیرە لە بارەی غەزە بە ئەنجام بوون ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵی ئەمریکی لە زاری بەرپرسانی وڵاتەکە وڵاوی کردووە دانوستانەکانی قاهیرە لەبارەی ئاڵوگۆڕکردنی بارمتەکان لە نێوان ئیسرائیل و حەماسدا بێ ئەنجام بوون. ئەو دەڵێ بەرپرسانی ئیسرائیلیش هەڕەشەی ئەنجامدانی هێرشی سەربازی بۆ سەر ڕەفەح دەکەن ئەگەر حەماس مەرجەکانیان قبوڵ نەکا. ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵی ئەمریکی لە زاری بەرپرسانی وڵاتەکەیوانێ بڵاویشی کردوتەوە کە دانوستان یاخود دانوستاندنەکانی قاهیرە لەبارەی ئاڵوگۆڕکردنی بارمتەکان لە نێوان ئیسرائیل و حەماسدا بێ ئەنجام بوون. جێگای ئاماژەیە دوێنێ لە میسر کۆبوونەوەی ئەمنی دافید بارنیا سەرۆکی دەزگای موساد، ویلیام بێرنز سەرۆکی دەزگای هەواڵگری CIA ئەمریکی، عەباس کامی سەرۆکی دەزگای هەواڵگری میسر و سەرۆک وەزیرانی قەتەر شێخ محەمەد بن عەبدولڕەحمان ئال سانی لەبارەی دۆخی غەززە.